دشمنای پروردگار میخوان با سوزاندن کتاب، با تحقیر پیامبر گویا که یک ضربه به دین اسلام بزنن یا گویا مسلمان ها را روح شکسته بگردانن که این کار نمیتونن کرده. این کار کرده نمیتونن. ببینید در روی دنیا کتابخانه های کلانترین هستند. کتابخانه های کلانترین هستند که میلیون میلیون کتاب ها دارن. از آن جمله تاجیکستان ما و شما کتابخانه ای که سال 2012 20 مارس شده شده بود قریب 6 میلیون کتاب داشته است و نقلا من اون کتابخانه در آمدگی نیستم 6 میلیون کتاب داشته است. در اونجا خیلی میبینین کتاب های الکترونی هم هست میشنن در کامپیوتر و کتاب های هست از شاعرها یا یکی از اون کتاب های تاریخ. اما فکر کنیم که هست قرآن. باز هم میگم من ندر آمدم قرآن باید باشه و ببین اگر همون 6 میلیون کتاب هم در اونجا باشه چی با زبان های گوناگون باشه بهترین بالاترین و با ارزشترینش این همیه قرآن. اگر همونجا و دیگر جاده یک کتاب یک شاعر بدرونن اونقدر مردم زیق نمیشه و اونقدر سر صدا نمیشه اما وقتی قرآن در اینجا باشه زیرا ما مسلمانیم و در جهان هر قدر مسلمانی باشد اونا صدقاً صادقاً از ته دل زیق میشن و از ته دل اعتراض میکنن. خب نفر بود در شویتسیا کتابی قرآن سوزاند. او بدبخت شاید به خاطر پاسپورت بود یعنی شهروندی شویتسیا را بتونه زیرا زاده عراق بود یا عملا ما محکوم کردیم و خوشبختانه شورای حقوق بشر سازمان ملل متحد هم هفته گذشته در جلسه فوری تشکیل کرد و در این جلسه محکوم کردن این عمل قرآن سوزی را محکوم کردن. بسیار کار خوب هم کردن و در اینجا پیشنهاد کردن که همین قرآن سوزی و دیگر کتاب هایی که آسمانی هستن یعنی به دین ربط داره پیشنهاد کردن که جزا تعیین کنیم اما جزاش نفهمیدم چی جزا بود. در اینجا آواز طلب کردن از کشورها که کدام کشورها هستن که یعنی که آواز میتن که همین قانون ببرارن درباره یعنی جزا برای نفری که همتری به حرمتی میکنه نافرمانی میکنه یا که تحقیر میکنه. 12 کشور زید بر اومدن از آن جمله امریکا، فرانسه، انگلیا، آلمان و دیگر چند کشور دیگری که بسیار کشورهای نامشهورشون بگم یا در رسانه قدر نمیان اما 4 کشوری که هم پیشرفتن از هر جهت هم آزادتر یا دموکرات‌ترن واقعا اینا یک اشتباه کردن. باید اینا آواز میدادن. 7 کشور دیگر بی‌طرف بودن. 7 کشور دیگر بی‌طرف بودن یعنی اونا دا فرق نداره که قانون میبرارن یا نمیبرارن اما این کشورهایی که نام گرفتن امریکا، انگلیا و فرانسه و گرمانیا اینا باید آواز میدادن زیرا ما میبینیم که در چند ماه یک بار امریکا خصوصا تاجیکستان یک هشدار میده یک گوشمالش میکنه که حقوق و حق مسلمان ها را اعتقاد دینی او را پایمال نکن ناحرمتی به دین مردم نکن و مذهب اونا کردار نشه بر رویه و دین او کردار نشه یک هشدار یک گوشمال میکنه رژیم. ما در اینجا وقتی میبینیم که اینا بی‌طرف حتی بی‌طرف نه زید هستن دیگر تاجیکستان در این بگیم که وقت یا که در این حالت میبینه که اون کشورها این کار میکنن اینا با یک قبط گوش میگیرن. تاجیکستان با یک قبط گوش میگیره و دوچند میکنه مبارزش دیگر گپ زده میشوه. وقتی گپ میزنی همون مثال هم میارد که شما زید برآمدین که برای قرآن سوزی اما خوشبختانه قرغیزستان، ازبکستان، قزاقستان
ҳатто дар инҷа чинам кушай, Россиям кушай, агарчи мега овоз додан ҳақ надоштай маҳрум кардани бечораро аз созмони милал. нигоҳ кунед, ино овози мусбат додан, овози мусбат додан ки бале мо тарафдорем ки қонун бибурояд ки Қуръони пока китоби мусалмонҳоро насӯзонанд, таҳқира, ноҳурматиш накунанд. дар инҷа мо Тоҷикистонро намебинем. ҳамиша ман бисёр багем нангам омад, шармам омад ки Тоҷикистон ҳамчун на бетараф дидем, на тарафдор. Тоҷикистон, Афғонистон медонем чӣ кор кард? тамоми сафоратхонаи Шветсияро баст, коргароша пеш кард дар Афғонистон ки тамом ҳамкорӣ. ҳатто Кувайт беҳтарин кор кард. Кувайт 100,000 дастур дод амири Қатар, 100,000 Қуръона бо забони шветсӣ тарҷума мекунанд, равон мекунанд ба он кишвар. дар пайи анами ҳодиса ана бибинед якбор Тоҷикистон дар ҳамиҷа ҳеҷ на тарафдор буд, на бетараф буд, аслан номаш набуд ки бозам ман мисол бардем ки Қирғизистон, Қазоқистон, Ӯзбекистон, Чин, Афғонистон атрофи моданд. ино овоз доданд, тарафдор буданд, ҳеҷ кас ҳеҷ фишоре ба болошон наовард. нера ма барои чӣ мегӯям шуморо ҳамватанон ки бидонед ки ин Хисри Акай Зоҳир калонтарин китоби тоҷикона 2015 буд, 16 дастур дод бировардан 600 кило буд ё 1 тонн буд. раҳпаймоӣ карда буданд ку дар Ҳисор. инаи хоксори Хисри Акай Зоҳире ки ин корҳоро мекунад.